جہنم کیتا۔ ہک یزیدی الا پئے، او آکھیا، یارا ایں کرو، کوئی بندہ اذان سݨاوے، اساں سݨیسے، محمد دے گھرانے والے دیاں تلواراں ایویں نہیں رکدیاں، انہیں دیاں تلواراں رکدیاں تے رب دی عبادت واسطے رکدیاں۔ ہک بندے نے جیڑھے ویلے اذان ݙتی، پیر حسین نے تلوار کوں روک ݙتا، شمر پاس آ ڳئے، آہدے، وے حسین، تلوار کیوں روک ݙتی؟ فرمایا، ذرا ٹھہر، توجہ ہے یار۔ فرمایا، ذرا ٹھہر ونڄ، میکوں نماز ادا کرݨ ݙے، نماز the time ہے۔ شمر آہدے، وے حسین، تیݙے نانے محمد دی شریعت پاک ہے، جے خون دا قطرہ وہہ ونڄے، وضو ترٹ ویندے، تہاݙے جسم دے اتے تلواریں دیاں ضرباں، تہاݙے جسم دے اتے تیر لڳے۔